کریں، سبسکرائب کریں اور بیل آئیکن ضرور پریس کریں۔ الشيطان الرجيم. پناہ مانگتا ہوں میں اللہ کی شیطان مردود سے۔ بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. الف لام میم۔ یہ کتاب یعنی قرآن مجید، اس میں کچھ شک نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اور سناؤ پیارے بہن بھائیو، کیسے ہو؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے، اور جہاں بھی میرے سبسکرائبر ہیں، میرے پیارے بہن بھائی ہیں، اور جہاں بھی رہیں ہمیشہ ہنستے مسکراتے رہیں، ہماری دعا ہے۔ تو آج کی کرتے ہیں مزیدار ویڈیو۔ تو ماشاءاللہ صبح صبح کا ٹائم ہے، 6 بج رہے ہیں۔ تو ہݨ ݙٹھے وے پچھوں کوہیڑ ݙٹھی وے کتنا ہے، اڄ کوہیڑ اتنا ہے، دھند ٻہوں زیادہ ہے، ݙیہدے پئے وے پچھوں شدید دھند ہے۔ تے ماشاءاللہ تے فیضو جیڑھا ہے نا، اڄ فیضو کوں چھٹی ہے، کیونکہ ݙو ݙیہاڑاں فیضو کوں چھٹی ہے، جتھاں اے کم کریندے اتھاں ڳنا مک ڳئے۔ ول او ڳنا کٹھا کریسن، ڳنا جیڑھے ویلے کٹھا کریسن، ول جیڑھا ہے نا ایکوں سݙیسن، آکھسن آ تے ہݨ کم تے آ، اتھیں نال ہی ہے جتھاں ملݨا لڳا پئے۔ تے اے ولا اے کم تے ویسی، حالی ݙو ݙیہاڑاں ایکوں چھٹی۔ تے فیضو تے شامت آئی ٻیٹھی ہے، کیونکہ اڳے لڳا ویندے تے سارا کم میݙے سر آندے، لیکن اڄ او چاہ ہی پکیندا ٻیٹھے۔ میں سویرے جیویں ہی اٹھی ہاں کہ سویرے نال ویڈیو ایڈٹ کر کے میں ویڈیو اپلوڈ کیتی ہے، کیونکہ کل جیڑھا نا ساری ݙیہاڑ بجلی کائے نہی تے نیٹ پیکج ساݙا کائے نہی، کیونکہ تے دیر نال اپلوڈ تھئی ہے مووی، تقریباً 12، 1 وڄے تے لیٹ پہنچی سے۔ تے ولا یوٹیوب the message آیا کہ تساں جیڑھا نا ٹائم تے اپلوڈ نہیں وے کریندے مووی، تساں ٹائم تے کیتی کرو اپلوڈ۔ تے میں کیتی ہے تقریباً 8 وڄے، 8 وڄے تے ویندی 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 نیٹ ہی سلو، تے او تھی ڳئن 12، 1 the time تھی ڳئے تے پہنچی ہے ویڈیو۔ تے جڑے رہوائے ساݙی ویڈیو نال۔ تے فیضو پکیندا ٻیٹھے چاہ۔ تے جیویں کہ پتہ ہے تہاکوں، میں سویر نال جیویں اٹھی ہاں کہ اللہ دا ناں گھدے، نبی دا ناں گھدے، نماز پڑھی میں ہݨے، نماز پڑھ کے ہݨ میں کہ کوپ ہوون، پیالے ہوون۔ پاپا جی، پیالے سا۔ پیالے پچھ انہاں کولوں، سارے ہوون، ہک ہووے، ݙو ہوون۔ ہک ہوون، ݙو ہوون۔ تے میرے پیارے بہن بھائیو، تے تساں جیڑھا نا ایہو کمنٹس لازمی کیتا کرو، تہاݙے کمنٹس نال ساݙی حوصلہ افزائی تھیندی ہے۔ او گݙا گݙا لڑدا کھڑے، گݙا ٻدھا کیتا کھڑے، رات ہی سر کھا ڳئے، کار پووس نیندر نسی کرݨ ݙتی۔ چاہ ݙو، ہاں، چلو۔ ہاں؟ اچھا، چاہیا، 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 جیڑھے چینل چاہیا۔ تیرے اے گݙاں ساری رات سامݨ نہیں ݙتا ساکوں، ساری رات ہنگدا رہ ڳیا۔ کتھاں کھڑے تھیا، کہندا ہے؟ تے جڑے رہوائے ساݙی ویڈیو نال، تے لائک لازمی کر چھوڑیا کرو ویڈیو کوں، ݙیکھدے ہی وے لائک کر چھوڑیا کرو، کیونکہ او میرے ویزر، چاہ پیندے وے تاں، چاہ پیندے ٻیٹھے ہیں۔ سویر دے ناشتے ساݙا نیر نہیں آندا چاہ دا۔ چاہ نہ پیوے تاں ایکوں مزہ آندے۔ میں کہ فیضو چاہ نہ پیوے تاں ایکوں مزہ آندے، چاہ کولوں بغیر تاں اے رہ نہیں سڳدا چاہ دے بغیر۔ تے بھائی اڄ ٻالی ٻیٹھے سے، کیونکہ اڄ ذرا کوہیڑ ہے، لیکن اتنا سردی کائنی، صحیح ہے، موسم زبردست ہے پیا، ٹھڈا مٹھا موسم ہے نا۔ کوہیڑ ہے بس۔ کوہیڑ ہے، تہاکوں میں ݙکھینی ہاں، کوہیڑ ٻہوں زیادہ ہے پیا، شاید لاندی پئی ہے کوہیڑ۔ پتہ نہیں اڄ ݙینہہ نکلدے، نہیں نکلدا۔ اڄ کوہیڑ زبردست ہے۔ تے فیضو کوں میکوں لڳدا سردی لڳی ٻیٹھی ہے۔ نماز پڑھی ابھی؟ ہاں، نماز پڑھی ہے، مجھے پتہ ہے سردی آپ میں لگنی ہے، تو جوانی مگ بننی ہوتی ہے۔ ہاں، ہاں۔ ہاں، توں۔ چدے، چھوہریں چدے نہیں کھیݙدیاں رہیاں، اچھا۔ ݙو چدے چیتے۔ توں اپݨی جتی کتھاں کیتی وی، بھرا دی پاتی ٻیٹھی ہیں؟ میں تے او پاتی ٻیٹھا، امان دی۔ کون پاتی ٻیٹھا تیݙی جتی؟ امان۔ چھوہریں چدے کھیݙدیاں رہیاں؟ ہاں۔ ابو کنے پوچھیا۔ چدے، چھوہریں۔ چدے کھیݙدیاں پئے۔ او جو آہدی ابو، چھوہریں چدے کھیݙدیاں رہیاں، تیݙے کولوں میں پچھدی ٻیٹھی ہاں۔ ہاں، تے تیں کیوں آکھیے بھلا؟ میں تاں ایہ اوں جو آکھیے، میں وی آکھ ݙتے، آکھݨ نال۔ پتہ نہیں، چھوہریں چدے نہیں کھیݙدیاں۔ اچھا، کھڑ ہک منٹ، کھڑ۔ چاہ گرم تھئی پئی کائے نا۔ اے ݙیکھ، اے ݙیکھ، چاہ چوکھی پکائی وی۔ اے ݙیکھ، ہݨ مادی اچ دے۔ چاہ پی ڳن کملا پتر۔ پھوکا ݙے اݙو، اکھیں کڈھدیاں دھوئیں نال۔ آؤ میݙے ویورز، چاہ پیندے وے تاں۔ بس اڄ دی ویڈیو دا اینڈ اتھیں کرنے ہیں۔ امید کرنے ہیں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ، اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ تے جتھاں وی میݙے سبسکرائبر آون، اللہ پاک ہمیشہ انہاں کوں ہسدا مسکراندا رکھے۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، اللہ حافظ۔